بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں اعظم درد تے تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پئے وے، سݨدے پئے وے، اعظم درد آفیشل۔ میں امید کرینداں تساں ٹھیک ہوسو، نماز پنج وقتی پڑھدے پئے ہوسو، والدین دی خدمت کریندے پئے ہوسو تے ہمسایاں دا رکھدے پئے ہوسو خاص خیال۔ دشمن تہاݙا سڑ تے کولا تھیوے، ایویں زیر تھیوے۔ تے سنگت، ہک بزرگ ہا، خوبصورت چہرے والا، یعنی کہ خوبصورت ݙاڑھی مبارک، انہاں دا چمکدا ہویا چہرہ، جیڑھا وی انسان اوں بزرگ کوں ݙیکھے ہا تاں دل کریندا ہا کہ بزرگاں کوں میں بار بار ݙیکھاں، یعنی کہ اوندا دا دل جیڑھا نا ٹھر ٹھر دے ایویں سمندر وانگوں ٹھاٹھیاں مریندا۔ سبھے ݙینہہ میرے اللہ دے، ہک ݙینہہ بزرگ ٹر ڳیا حجام دی دکان تے۔ اتھاں دکان تے پہنچے بزرگ تاں حجام کوں آکھیس کہ یار میݙا خط بݨا۔ بزرگاں کوں حجام صاحب ݙیہدے ہوئیں جلدی جلدی ٹاکی چاتوس، ٹاکی چا تے کرسی تے ماریوس تے بزرگاں کوں ٻلہا ݙتوس۔ تاں حجام صاحب خط شروع کر ݙتا۔ خط بݨیندے کھڑن تاں بزرگاں دا چہرہ نورانی ݙیہدے ہوئیں تبسم چہرے دے جھلکدا پیا۔ تاں حجام صاحب دا دل تھیا کہ یار میں ڳالھ کر گھناں، جیڑھی دل دے وچ ڳالھ ولوڑ گھتی کھڑی ہے، منہ وچ ڳڑ تے ڈھڈ وچ لڑ، ڳالھ جیڑھی ہے نا او لڑ مچائی کھڑی ہے۔ تاں او حجام صاحب نے ڳالھ بزرگاں کوں کڈھ ݙتی۔ بزرگاں کوں آہدے پن حجام صاحب کہ بزرگو، میں اللہ کوں نہیں منیندا، اللہ پاک تہاݙے میرے گناہ معاف کرے۔ تاں حجام صاحب آکھیا بزرگاں کوں کہ میں اللہ کوں نہیں منیندا۔ بزرگاں چپ کر دے خط بݨوایا۔ خط جیڑھے ویلے بݨ ڳیا تاں بزرگ نے فرمایا کہ اچھا، اے بازار دے وچ اے ݙیکھ ہاں، اے کون ٻیٹھے؟ تاں انہاں ݙٹھا، انہاں آکھیا اے بندہ ہے۔ تاں بزرگاں آکھیا میں تیکوں نہیں منیندا۔ انہاں آکھیا سوہݨا، میکوں کیوں نہیں منیندے؟ میں تاں تہاݙے سامݨے خط بݨائے، میݙے ہتھ ہن، میݙا وجود ہے، تے میکوں کیوں نہیں تساں منیندے؟ بزرگاں آکھیا اے سڑک دے کون ٻیٹھے، بازار اچ کون ٻیٹھے، اے نالی دے نال کون ٻیٹھے، گندی نالی دے نال کون ٻیٹھے؟ اوں آکھیا سوہݨا، اے تاں ہک انسان ہے، لمبے وال ہن، چہرہ میلا کچیلا ہے، جیکوں آپاں ݙوجھے لفظاں اچ آکھݨا نہیں چاہیدا، فقیر، معذور۔ تاں بزرگاں آکھیا میں تیکوں نہیں منیندا۔ انہاں آکھیا سوہݨا، کیوں نہیں منیندا؟ ایندے نال میݙا کیا تعلق ہے؟ انہاں آکھیا ایہو تاں تیݙا تعلق ہے۔ انہاں بزرگاں آکھیا کیا تیکوں اے نہیں نظردا؟ اے جیندے لمبے وال ہن، اے اجڑا ہویا چہرہ، ایندی ݙاڑھی کتھاں کتھاں، تیکوں نہیں نظردا؟ اوں آکھے سوہݨا، اے نظردے، اے لینک ملاوے دا، اے میݙی دکان تے آوے دا۔ بزرگاں آکھیا بس ایہا تاں ڳالھ ہے، ایہو دا سارا رولا ویندا پئے۔ اوئے کوئی اللہ سائیں نال لینک وی ملاوے، ایں ڈھانچے دے وچ اللہ پاک دی سم دا پاوے، پتہ لڳسی کہ اللہ پاک کتنا وݙا مہربان ہے۔ میݙا سوہݨا، تساں تے اساں ایں ڈھانچے دے وچ، ایں موبائل دے وچ اللہ دی سم وچ پاؤں تے انشاءاللہ اللہ پاک، یقین کرو، بہت وݙا کریم رب ہے، اتنا شاناں والا کریم رب ہے۔ میں صدقے تھی پواں، میݙے کول تاں الفاظ ہی کینی۔ او میں صدقے تھی پواں، میں کیا ݙساں، میں کیا ݙساواں، تساں کیا پچھسو، میں کیا سݨاواں تے تساں کیا سݨسو۔ وݙا کریم رب ہے۔ تساں تے اساں ایں موبائل دے وچ، ایں موبائل دے وچ اوندی سم پاؤں، یقین کرو، اوندے سگنل وچ پکڑݨ دی دیر ہے، صدقے ونڄاں، ول کامیابیاں ہی کامیاب ہن۔ اللہ پاک سلامت رکھے، ہسدا وسدا تے پھلاں دی شکل تہاکوں مہکدا ہویا رکھے۔ جتھ پیر ہووے اتھائیں خیر ہووے۔ نماز پنج وقتی پڑھدے پئے ہوسو، والدین دی خدمت کریندے پئے ہوسو تے ہمسایاں دا رکھدے پئے ہوسو خاص خیال۔ تے میکوں ݙیو اجازت، اللہ دی۔